وای اج سیب سے چد کونینو تبرتا وای سلامنا میں دل برتا وای سلامنا میں دل برتا وای چکلا ادرگی نبی خیر البشرتا وای سلامنا میں دل برتا وای سلامنا میں دل برتا وای اج سیب سے چد کونینو تبرتا وای سلامنا میں دل برتا وای سلامنا میں دل برتا چکلا ادرگی نبی خیر البشرتا وای سلامنا میں دل برتا وای سلامنا میں دل برتا او حاجی صاحب زی چی د جانان کلیتا یا حاجی صاحب زی چی د جانان کلیتا او د مدینے د قدردان کلیتا او د مدینے د قدردان کلیتا او د فاطمی د بابا جان کلیتا پڑیر ادب د آمینی بی بی جگرتا وای سلام مدر برتا وای سلام مدر برتا وای اجزا چد کونینو تبرتا وای سلام مدر برتا وای سلام مدر برتا وای چکلا ادرگی نبی خیر البشرتا وای سلام مدر برتا وای سلام مدر برتا اج سیب سے چد کونینو تبرتا وای سلام مدر برتا وای سلام مدر برتا او یو خامل ما د خدای د کوری تو یو خامل ما د خدای د کوری تو او بل خامل ما دا حضوری تو یا بل خامل ما دا حضوری تو او په خوشالو باندې ماموري تو رواني خوږ وطن د خولي پیغمبر تا وای سلام مدر برتا وای سلام مدر برتا وای اجزا چد کونینو تبرتا وای سلام مدر برتا وای سلام مدر برتا وای چکلا ادرگی نبی خیر البشرتا وای سلام مدر برتا وای سلام مدر برتا او په سفرونو کی اعلی سفر دے وای پای سفرونو کی اعلی سفر دے او د خدای د کور د بیت الله سفر دے یا د خدای د کور د بیت الله سفر دے او خاص رضا د پاک الله سفر دے په مل مستیا باندې روان د خدای درتا وای سلام مدر برتا وای سلام مدر برتا وای اجزا چد کونینو تبرتا وای سلام مدر برتا وای سلام مدر برتا وای چکلا ادرگی نبی خیر البشرتا وای سلام مدر برتا وای سلام مدر برتا او د خدای د کور بتواف نکوي یا د خدای د کور بتواف نکوي هل تبت عبادت نکوي یا التابتنو کت عبادت نکوي در کی بسوالو نکوي چینو سکون ولا چنشت دهس چرتا وای سلام مدر برتا وای سلام مدر برتا وای اجزا چد کونینو تبرتا وای سلام مدر برتا وای سلام مدر برتا وای چکلا ادرگی نبی خیر
البشر وایا سلام میں دلبر وایا سلام میں دلبر عمري نفس پس بیا مدینی تبزی یا عمري نفس پس بیا مدینی تبزی جنتونو جنتونو باغی چی تبزی وی دا جنتونو باغی چی تبزی او دا پاک رسول رسول خل روزی تبزی پمین مینا پمین مینا گور لاری او گدرتا وایا سلام میں دلبر وایا سلام میں دلبر وی عجز سوچ دکونینو وایا سلام میں دلبر وایا سلام میں دلبر وی چکلا ارگے نبی خیر البشر وایا سلام میں دلبر وایا سلام میں دلبر وی عجز سوچ دکونینو وایا سلام میں دلبر وایا سلام میں دلبر وی چکلا ارگے نبی خیر البشر وایا سلام میں دلبر وایا سلام میں دلبر او سلام دیار پدنگ غرنو آیا والسلام دیار پدنگ غرنو آیا او پشاڑ دشتو میدانو آیا پشاڑ دشتو میدانو آیا هم د کجورو په باغونو آیا پټول لارا هر یو بوټي هر شجر تا آیا سلام میں دلبر آیا سلام میں دلبر وی عجز سوچ دکونینو وایا سلام میں دلبر وایا سلام میں دلبر وی چکلا ادرگے نبی خیر البشر وایا سلام میں دلبر وایا سلام میں دلبر او چشی نزدی د جنگلی خواتا یا چشی نزدی د جنگلی خواتا ادریگی کلا چی آقاتا یا ادریگی کلا چی آقاتا عرض کر سلام رسول اللہ تا داور توایا اشکانو غوال درتا وایا سلام میں دلبر وایا سلام میں دلبر وی عجز سوچ دکونینو وایا سلام میں دلبر وایا سلام میں دلبر وی چکلا ادرگے نبی خیر البشر وایا سلام میں دلبر وایا سلام میں دلبر وایا حاجی شمس رحمان غوالا یا وایا حاجی شمس رحمان غوالا او ہدایت شاہ سائل نات خوان غوالا یا ہدایت شاہ سائل نات خوان غوالا او شاہد اللہ دا پاکستان غوالا فعجزی اوائی داسی دزل سرتا وایا سلام میں دلبر وایا سلام میں دلبر وی عجز سوچ دکونینو وایا سلام میں دلبر وایا سلام میں دلبر وی چکلا ادرگے نبی خیر البشر وایا سلام میں دلبر وایا سلام میں دلبر وی عجز سوچ دکونینو وایا سلام میں دلبر وایا سلام میں دلبر وی چکلا ادرگے نبی خیر البشر وایا سلام میں دلبر وایا سلام میں دلبر